شادی والے گھر کی دلہن نی طرح سجایا گیا ہے جی، خوبصورت خوبصورت لائٹنگ نال۔ لائٹنگ جیہڑی اتھے کیتی گئی نا جی، او ماشاءاللہ بہت ہی پیاری کیتی گئی ہے، بہت ہی پیاری کیتی گئی ہے، تکی نا تاں دل خوش ہوئی گیا جی۔ تساں لائٹنگ دا بہت چیک کیتی ہوسی ہے، پر ماشاءاللہ اس گھر چ تساں لائٹنگ چیک کرو ہے جی، بہت ہی خوبصورت اور پیاری لائٹنگ اتھے کیتی گئی ہے۔ فلشنگ تساں اس نی چیک کرو ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی اپنے گرائیں وچ اور اپنے گرائیں نی گلی وچ۔ اس ویلے رات رانے گپ نہیرا ہے جی، گپ نہیرا ہے۔ اتھے تساں کی اگر میں دساں وی نا، پھر وی تساں کی اتھے کچھ وی نہیں نظر اچھن گیا۔ تے اس ویلے ٹائم ہویا وا راتاں نا 10:30۔ تے 10:30 بجے نی تساں صورت حال چیک کری کنو ہے۔ اتھے تے تساں کی اکی دکی گڈی نظر ایسی ہے، او وی بڑی مشکل نال، لوڑنے نال وی تساں کی گڈی اتھے نہیں لبھن گئی ہے۔ اے کوئی قدرتی اتھے گڈی نکلی آئی ہے سیاخ روڈا پر، نہیں تے اس وی نکلنا کونی سی ہے۔ تے اس گپ نہیرے چ اپر آسمان آ تے اور نیچے میں آں۔ اور اتھا کوئی چیز نہیں نے، کوئی چیز نہیں نے۔ ہن میکی ڈر ایہہ لگی رہیا کہ اتھوں کوئی چڑیل جن نہ نکلی چھے، کیونکہ نال سارا جنگل نے۔ تے تساں وی آخنے ہوسو ہے کہ میکی کیا ایمرجنسی پئی گیا کہ ادھی راتی میں اس گپ اندھیرے وچ باہر نکلی آیا۔ اصل وچ ساڑے علاقے وچ شادی نا ایک بہت بڑا ایونٹ ہوئی رہیا جی، بہت بڑی شادی ہوئی رہی ہے۔ اتھے اج آئی رہے جی بہت ہی فیمس اور مشہور نعت خواں، جنہاں کی تساں جاننے وی ہو، ناں وی بجھا ہوسی ہے، اکثر تساں انہاں کی سننے وی ہوسو ہے، بلکہ ہر بندہ ہی انہاں کی سننا پسند کرنا ہے جی، کیونکہ انہاں نی آواز ہی اتنی پیاری ہے نا، اتنی پیاری ہے نا کہ بندہ ایک بار سننا نا تاں پھر بار بار دل کرنا ہے کہ انہاں نی بندہ نعتاں سننا ہے جی، انہاں نا کلام سننا ہے۔ انہاں نا تعلق جیہڑا ہے نا بیسیکلی او جہلم سو ہے۔ او اج اتھے انوائٹ کیتی گئے موڑا ملکاں، اتھے شادی ہے، بہت بڑی شادی ہے جی۔ تے باقی انہاں نی شادی نے جیہڑے دیہاڑے ہیں جی، او بہت ہی لمے۔ تے سو اج تیاریاں ساریاں ادھر ہیاں، اس رات نے اندھیرے وچ، اس سردی وچ، کہ تساں کی اج اساں جولی رہے ہاں اتھے۔ تے باقی ہن سردی بہت زیادہ ہونی پئی، کوڑا پینا پیا بڑا سخت، ہتھ فریز ہونے پے۔ تے ماڑی مرضی ہے کہ ہن سردی آلا کی تھوڑا جہا بندوبست کری کنا۔ اس واسطے تساں سیٹنگ تکنے ہوسو موٹر سائیکل پر۔ اتھا گلف وی پے وے، ٹوپی وی پئی وی ہے، اور اس تو بعد گردن پلیٹنے واسطے وی چیز ہے موجود ہے۔ کیونکہ ہر ایک چیز نی سیفٹی کرساں تاں پھر اتھا پہنچساں، اگر میں ہی ٹھڈا ہوئی گیا تاں پھر تساں کی کیا چیک کراساں۔ تاں ہن تساں کی ملنے آں جی سیٹنگ کرنے سوں بعد۔ اے سردی نا بندوبست ہوئی گیا ہے، منہ سر میں پلیٹی گھندا، ہتھاں پر گلف وی لائی گھندے۔ پتہ ہی ہے چلی رہیا ہوسی کہ کوئی آئی گیا ڈاکو ہے، ڈاکو نہیں ہے، میں ہی ہاں۔ باقی ہن سردی بہت زیادہ ہونی پئی ہے۔ ماڑی مرضی ہے کہ ہن موٹر سائیکل کی ماراں کک، ٹیمے نال لگے جلاں۔ اے نہ ہوئے سینے اتھا اوٹ ہوئی جان تاں میں اتھا منہ سر ہی پلیٹنا رہی جاں۔ سفر کرنے کرنے اساں آئی گئے نے خادم آباد موڑ وچ، خادم آباد کراس وچ۔ اے ایسا کراس ہے نا، ایسا بازار ہے نا، جتھا کسا بندے ایک لائٹ وی نہیں آن کیتی ہے جی۔ اے جیہڑی آن کیتی نا، او میں ہی کیتی ہوئی ہے۔ ماڑا ہی فون اتھا چلی رہیا، جس نی لائٹ اتھا پئی رہی ہے اور اساں کی علاقہ ایریا نظر آئی رہیا ہوسی ہے۔ تے اتھا کوئی لائٹ نہیں بدلی۔ اساں روڈ کراس کری تاں ہن آئی گئے خادم آباد روڈ پر۔ سرتھلے سے اساں جائی رہے ہیں خادم آباد والی سائیڈ۔ کیونکہ سارے سین اج ادھر آئے گئے۔ تب سردی بہت زیادہ نے جی، بہت زیادہ نے۔ انی نی سردی ہے، انی نی سردی۔ کوڑا پینا پیا بڑا سخت۔ اس ویلے درجہ حرارت جو ہے جو او مائنس وچ ہے، مائنس وچ۔ اساں موڑا ملکاں پہنچی آئے ہاں۔ شادی والے گھر، اے ماشاءاللہ پاس ہاں چیک کرنے ہوسو جی، شادی والا گھر، شادی والے گھر کی دلہن نی طرح سجایا گیا ہے جی، خوبصورت خوبصورت لائٹنگ نال۔ لائٹنگ جیہڑی اتھے کیتی گئی نا جی، او ماشاءاللہ بہت ہی پیاری کیتی گئی ہے، بہت ہی پیاری کیتی گئی ہے، تکی نا تاں دل خوش ہوئی گیا جی۔ تساں لائٹنگ دا بہت چیک کیتی ہوسی ہے، پر ماشاءاللہ اس گھر چ تساں لائٹنگ چیک کرو ہے جی، بہت ہی خوبصورت اور پیاری لائٹنگ اتھے کیتی گئی ہے۔ فلشنگ تساں اس نی چیک کرو ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مختلف کلر وچ تساں کی اتھے لائٹنگ نظر آئی رہی ہوسی ہے، گرین وی نظر آئی رہی ہوسی ہے، یلو وی نظر آئی رہی ہوسی ہے، ریڈ وی نظر آئی رہی ہوسی ہے، وائٹ، بلیک، ہر طرح نی لائٹنگ اس لائٹنگ وچ موجود ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں نے کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ جتھا اے محفل سجائی گئی ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بولو، لا الہ جی سنگنا پڑھیے لا الہ۔ جانا جی سنگنا رہ جانا جی سنگنا پڑھیے لا وچ قبر دے دل، اچھا، جدی نبض چلدی ہے، تے سبحان اللہ کے ذرا ہاتھ کھڑا کر کے۔ نبض چلدی ہوئے گی، دل بھی چلدا ہوئے گا۔ جی قبر دے دل گھبراوے گا، اوتھے کوئی وی نہیں نوں بچاوے گا۔ ہاتھ چکو۔ پھر اوتھے کملی والا آوے گا، اوتھے کملی والا آوے گا، پھر اوتھے کملی والا آوے گا۔ پڑھیے لا الہ۔ پھر اوتھے کملی والا۔ تے گڈی او نہیں جیڑی ڈڈیال تو لاہور جاندی ہوئے، جیڑی ڈڈیال تو لندن جاندی ہوئے، اے او گڈی نہیں۔ بابو جی فرماندے نے، اے او گڈی ہے جنوں چار بندے موڈیاں تے چک کے لے کے جاندے نے۔ اے او گڈی ہے، لیکن جدوں قبر چ چلی گئی ہے نا، جیڑا حضور دا پکا سچا غلام ہووے، او کہندا ہے، گڈی آ گئی ٹیشن تے، پراں ہٹ وے بابو، لکمانیاں وے، پراں ہٹ وے بابو، لکمانیاں وے، پراں ہٹ وے بابو، لکمانیاں وے۔ جنوں سکون آ رہے، سبحان اللہ کہو ایک دفعہ۔ کلام بدلاں کہ یہی پڑھدا رہاں ادھا گھنٹہ؟ کم میں اگلا کلام، میرے دل دی خواہش ہے اور میرا دل کر رہا ہے کہ میں اس کلام دے دو شعر پڑھاں۔ ہاں، ساری عمر دی ایہو کمائی، ساری عمر دی ایہو کمائی، ساری، ساری عمر دی ایہو کمائی۔ دل جا پروگرام جاری ہے، عوام سنی رہی ہے۔ کر کے ماشاءاللہ بہت ہی خوبصورت انہاں سجایا جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ عوام تکنے ہن کری رہی ہے تیاریاں گھراں نی طرف۔ السلام علیکم جناب، صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ گھراں نی تیاریاں ہوئی گیاں؟ نہ، نہ، اندر جلے سٹینڈ خالی کھولنا۔ ہن سٹینڈ نی ضرورت ہے۔ اگے ہتھاں پہ پوری گیا، ہن سٹینڈ نی ضرورت سی نا۔ میں سٹینڈ کھول دیا۔ ٹھیک ہے۔ سلطان ٹھیک ہوا، کلام سنتا نے؟ ماشاءاللہ، بہت پیارا۔ کیسا لگا یار؟ بہت زبردست، بہت زبردست۔ میں سو دیہاڑی نے اتھے بیٹھے سو۔ میں تو آخیا دیہاڑی نے سو اتھے ہی سو پھر۔ ہاں، ہاں، بہت، بہت دیر ہے۔ اور ٹھیک، جزاک اللہ۔ چیک کرو جی، موہڑہ ملکاں والیاں نے گھر، بنگلے، کوٹھیاں۔ ماشاءاللہ جی۔ کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ شادیاں وچ یہ پروگرام اسی ہونا ہے جڑا اتھا موہڑہ ملکاں وچ ہونا ہے جی۔ تیاریاں ہوئی گیاں ہن گھراں نی طرف۔ تے کافی جیسا تک ساڑا موٹر سائیکل اتھا کھلتے ہوئے، ساڑا موٹر سائیکل او تے کھلتا ہے۔ سردی بہت زیادہ جی، بہت ہی زیادہ سردی ہے۔ اندر ماحول جڑا ہے سی، او تھوڑا گرم سی، پر باہر جیسا ہی نکلو نا، تے ہتھ، پیر، سر، سارا کچھ ٹھنڈا فریز ہوئی جانا جی۔ نہ کم کرنا، نہ کچھ۔ اے ہتھ کھلنے کونی ہے، جیسا موٹر سائیکل جیسا پھر پتہ لگسی ہے جڑا نکی، ہائے، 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 ہائے۔ تے موٹر سائیکل جیسا چیک کرو نا، تے اس پر بھی، تے موٹر سائیکل ہی صحیح فریز ہویا، کوڑا جمیا ہوا اس پر۔ تو فائنلی تیاریاں کرنے ہیں جی گھر، اگر اتھا تھوڑی جی دیر میں ہور رہنا تے کلفی بنی جاساں۔ تو باقی اج اساں ویڈیو تکی ہے، جتنے اساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کریا۔ تو بہت جلد ساڑی خدمت کی نوی ویڈیو حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔